حماد، اوئے، اوئے۔ یار، تیکوں تمیز کوئی؟ تیرے گھاٹا ہی نہیں، تیرے گھاٹا ہی نہیں۔ تیکوں تمیز کوئی تیکوں؟ اوئے، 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 ہک منٹ، ہک منٹ۔ ہاں جی۔ تیرے گھاٹا ہی نہیں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرتا ہوں آپ سب خیر و عافیت سے ہو۔ جہاں جہاں بھی اللہ آپ سب کو سلامت رکھے۔ اڄ کوئی دوستو ولاگ والی ویڈیو نہیں، اڄ سرائیکی ہک پرینک کریندا پیاں، مزیدار پرینک۔ او بندہ آوݨ والے ہے میرا سنگتی، تے اڄ اوندے نال بڑا وی آئی پی پرینک بݨیندا پیاں۔ اڄ کیمرہ صفا ہئی کانا، میرے موبائل تے پرینک نہیں بݨدا، اوندا کوئی مسئلہ تھیا کھڑا ہے۔ اے میرے دوست دا موبائل ہے، اڄ میں ایندے تے پرینک بݨیندا پیاں، ولا اپݨے چینل تے اپلوڈ کریساں۔ ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ تے اڄ ویڈیو بڑی دلچسپ اور مزیدار تھیوݨ والی ہے۔ تے بندہ کیڑھا ہے، پہلے تہاکوں میں او بندہ ݙکھاواں، اوندی نال اے سامݨے والی پکچر میں ݙکھیندا پیاں، اے پکچر ݙیکھ گھنو۔ ایہو بندہ ہے سامݨے والا جیڑھا سائیڈ نال ݙسدا پئے۔ اڄ میں ایندے نال ہی بڑا وی آئی پی پرینک کرݨ والا۔ ویڈیو ݙیکھو، کرتے ہیں ویڈیو سٹارٹ۔ بندہ ہݨ آوݨ والے، میں اوندے نال پرینک کرݨ والا مزیدار وی آئی پی۔ تے میرے کولوں بلیوٹوتھ والا مائیک کینی، میرے کولوں اے ہے تار والا۔ تے او ہݨ آوݨ والے، اڄ اوندے نال وی آئی پی پرینک کریندے۔ کیمرہ مین جیڑھا ہے میرا نویں سروں ہے، موبائل ہلسی رہندا ایندے کولوں۔ تے بالکل موبائل اساں اپݨا کیمرہ لکیسوں چا، او اتھائیں سامݨے آ ویسی۔ کیمرہ صرف نہ ݙسسی، بالکل کیمرہ لاتھا نال لاسی بالکل۔ تے تار میں ایجھی جاہ تے لکیساں، تہاکوں نہ ݙسسی، نہ اوکوں ݙسسی۔ ہݨ کریندے ویڈیو سٹارٹ۔ چل بھلیا۔ کہ او بندہ آندا پئے، بس پرینک اساں شروع کریندے پئے۔ اڄ تاں موٹر سائیکل ہی بس پنچر تھیا تے گھلی ودے، سٹارٹ نہیں تھیندا۔ جیڑھے ویلے آندا پئے اساں پرینک اڄ مزیدار شروع کریندے پئے۔ ݙیکھݨے اینڈ تک۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ پاݨی تے پلیا، توں اتھاں دفع تھی ٻہہ۔ اتھے کرسی تے ٻہاں؟ یار، جݙوں آندے وے، ہاں، سارے بندہ سارے دکان تے ٻہہ ٻہہ کے دماغ رلیا ٻیٹھا رہندے، آ کے پاݨی پلیا۔ تھوڑے یار، وݙی گرمی ہے یار۔ یار، ہک ثواب دا کم۔ میں ہک ثواب دے کم دے وچ۔ ارے نہ یار، تیری مہربانی ہوسی یار۔ پاݨی کیشے جو گلاس شیشے والے چ پائے۔ نو، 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 نو۔ یار، گرمی ہے، اللہ دا بندہ۔ میرے تو یہ ڳالھ ہی کھل آندی ہے تے پاݨی مکا۔ اوئے یار، میں منگے پہلے۔ او سوری یار، تیکوں ݙیوݨا ہے۔ عجیب ڳالھ ہے یار، ٻیا کوئی کائنی پتہ کیا؟ ٻیا کوئی کائنی، پاݨی تھوڑا بس۔ او کتھے پاݨی؟ سہن ڳیا۔ چے اوئے، یار، تیکوں تاں پاݨی پلائے، توں بدمعاشی کیتا۔ گلاس کوں ݙیکھ یار توں، اللہ دا بندہ۔ یار، ہر بار مسلمان اتھائیں پاݨی پلائے۔ یار، سنگتی اپݨی یاد سنگتی۔ یار، مسلمان جو پیندے بندہ لہا گھنے، لتر تیکوں گھر تک پھٹے، خدا دی قسم۔ خیر ہی نہیں۔ خیر ہی نہیں یار۔ اوئے، اوئے، بھائی۔ یار، فل مٹی ہے یار، یہ ہوندے حق پر۔ بھائی، آرام نال۔ بھائی تاں۔ چل جی۔ یار، توں پاݨی پلیندا پیا، ہک ثواب، میں ثواب دی نیت تے پلیندا پیا، توں نخرے کیوں کریندا پیا؟ یار، نخرے نہیں، میں تاں لتر لہا گھنے، مطلب۔ دفع تھی آرام نال، میرے حال تو پاݨی۔ اوئے، اوئے، اوئے۔ اوئے یار۔ پتہ نہیں تیرا دماغ، اوئے، اوئے۔ یار، تیکوں تمیز کوئی؟ کہ نہیں، دھانتا ہی نہیں۔ پہلے توں نہیں، دھانتا ہی نہیں۔ تیکوں تمیز کوئی تیکوں؟ اوئے، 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 ہک منٹ، ہک منٹ۔ ہاں جی۔ یار، تمیز کر۔ اڄ میرے ہتھ موت، میرے ہتھ توں اڄ قتل تھی سا۔ کیا ہے بدمعاشی تیری؟ اوئے۔ اوئے، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ہاں جی۔ چھوٹا جیہا تیرے نال پرینک کریندے پئے، سامݨے کیمرہ لڳا ٻیٹھا۔ ہاں، چنڳا پرینک ہے، گرمی کے مسئلہ ہوندا، بس پاݨی منگے پئے۔ چھوٹا جیہا یار، معذرت ہے صاحب۔ یار، ایویں ہوندا یار، بوتل ہی بھروا سٹی میرے کول، ݙیکھ۔ یار، کوئی نہیں مسئلہ ہے، میرا نقصان تھئے۔ راضی تھی، تیرے نال ہک نکڑا جیہا پرینک ہے۔ چلو۔ یار، کوئی نہیں، ہتھ لا نہ۔ Bye bye.